Hi, welcome to Ellie Naimal Talk Show. Today we have a very special guest that we will introduce to our audience and around the world as well. This guest that we are having today will speak in Arabic to tell us the story of what is going on in the Darfur region of North Sudan. There has been a conflict going on since 2003 when the war broke out, February 2003. When this war broke out, it was a genocide target of ethnic cleansing towards the Darfurian people in the northern Sudan region. This was carried on by the government and the regimes and the political elites there to do an ethnic cleansing on these people of North Sudan. Until today in the 2021, this genocide is still happening. We heard about the updates and what is going on in the Darfur region earlier in the first couple of years when the genocide took place. But ever since then, in between, we have not heard much about it. And this young man that we're gonna have on our talk show will explain to us what is happening and how long it's been happening. Did it stop at some point? Did it continue? Or has the world just been silenced on hearing about what is going on to the Darfurian people in northern Sudan? It's very devastating. The genocide is still taking place as it would in 2003. Very, very devastating. Massive of neighborhoods are being burned every day. People are running away from their villages as they hide in the mountain as much as they can to find safety. And also, certain amount of people end up wounded and also taken to the hospitals in Khartoum. This young man, Elias Mohammed Joma, he is an activist and a humanitarian in North Sudan from the Darfur region. He will give us his testimony and also the inside story of what is going on there in the Darfur region. So let's bring on Elias. Elias, how are you? How are you? Thank you for joining us on this important topic that we want to share with the world. First, I'd like for you to introduce yourself to our audience and those that may want to get to know who you are and what bringing you on to Temple Africa today. So introduce yourself. Tell us about you. My name is now I am very proud to be here in our Nigerian program. I want to thank all Team to War in Africa TV. Thank you. Thank you for that short introduction there. I know English is a little bit challenging. And now we're going to continue on where he was give us what is going on in the Darfur region in Arabic. So a lot of it is going to be in Arabic and for at least majority of the Arabic speakers out there. So we will start with the first question. So give us a general history of Darfur. When will Darfur join with North Sudan? And how was the social life before joining in with North Sudan? Okay. يمكن تاريخ Darfur بشكل عام. Darfur تقليم تبع أرض السودان على بعد 1600 كيلومتر تقريبا. تقليم Darfur تأسس في بدايات تأسس في بدايات بدايات يوصل لأنه تأسس بداياته في القرن الثالث عشر إلى الرابع عشر الميلادية ده تعريف طبعا يوصل لأنه المصادر يمكن يوصل لندرة في إنه يا أخي مصادر أو قياب مصادر المعارضين ومن ده آخر تاريخ ممكن حتى العالم نظام الإداري السياسي العسكري اللي في Darfur سياقه التاريخي سياقه الموقف عاصر قائم على وفقا السلطنة والممالك عموما السلطنة والممالك نظام السلطنة والممالك السلطان باعتباره هو
رئيس المملكة أو هي قمة الحرم في قمة الحرم الإداري هو رئيس الدولة أو رئيس الشيخ ما يسمى الشيخ هو مسؤول من المجتمع وفقا ل هو مسؤول من المجتمع هو عموما هو مسؤول من المجتمع لكن المسؤولية في المجتمع هو بتاع السلطة التشريعية جملك ما يسمى جملك هو مسؤول من الأراضي أو الحواكير الجغرافيا في التاريخ تاريخيا ممكن الجغرافيا في التاريخ هي تمتد خط طول حوالي 22 إلى 27 شمالا غربا حوالي 10 إلى 12 شرقا حدود الطبيعية درفور في تاريخه المعاصر أو وفقا لسياق التاريخ أو التاريخ وتاريخ المعاصر هي تبع على أربع دول أربع دول المجاورة ناحية جمهورية القرن والشعب ناحية جنوب باريس اللي هو إفريقيا الوسطى ناحية جنوبية جنوب الدول الوليدة التركيبة الاجتماعية في دارفور تمثل إلى ثلاثة تركيبة الاجتماعات المستقرة هي تمثل مجموعات إنجية حوالي 70% 70 مجموعات بدوية أو شبه بدوية هي مجموعات تمثل 10% مجموعات عربية مستقرة تمثل أيضا 10% 10% طيب الدارفور في سياق تاريخي أول طالب العالم الخارجي هو عن طريق الطريقين الطريق الأول هو الدرب يسمى الدرب 40 هي ممكن طريق مصر وكوفة هي طريق كان التبادل التجاري يتم ما بين مصر ودارفور الطريق الثاني هي طريق طرابلس ما بين جالو وكوفرة هي دارفور كان تشمل الطريقين وهي تربطها بالعالم الخارجي يعني بالتطاول التجاري حدود أو عدد القبائل في دارفور هي حوالي 100 قبيلة تتحدث أكثر من 70 لغة 70 لغة ده ممكن تاريخ دارفور بشكلية المبسطة بشكلية المبسطة It was a little bit about the whole purpose of the war with the Gentian militia. Okay. قبل ما أتحدث في حرب دارفور I am going to social life for people general North Sudan. الحياة الاجتماعية عموما كانت في دارفور قبل انضمام السودان الشمالي هي حياة مستقرة عموما هي مجتمعات عايشة أيام استقرار تام في السلام في المستوى انضمام الدارفور في السودان الشمالي هي ممكن سياق التاريخ انضمت لمرحلتين المرحلة الأولى سلطنة فريد سلطنة دارفور في 1919 بعد انتزاع إمبراطورية بريطانية المرحلة الثانية سلطنة الثالث انضمت في 1920 وفقا لاتفاقية ميلاني الاتفاقية التي تم ما بين مساليب وفرنسيين وامبراطورية ممكن بريطانيا السلطنة الوحيدة ممكن لم تتعرض أي استعمار من أي دولة أي دولة وهي سلطنة كانت وفقا لتقسيم التي تمت في مؤتمر برلين في عام 1884 أم 1884 إلى 85 في برلين تم تقسيم المركزية الأفريقية وفقا لمار الأوروبي في دارفور السلطنة الثانية وضع ضمن النفوذ الإمبراطورية الفرنسية ولكن مساليب قاومة الإمبراطورية ولم يكن ممكن في سلطنة الثانية
إجماع السلطنة المثالية زاد وفقا لاتفاقية الفلاني التي تم بين المثاليين والفرنسيين والبريطانيين هو السلطنة يكون مستقلة لذاته أو وفقا للكندي أن تم اتفاق عليه أن يكون السلطنة يكون مستقلة بذاته أو إمام يختار هو إمامه استعمار الفرنسي أو دولة الشهادة الفرنسي أو جانا الإنجليزي عندما يفن يعني من أقل في 120 طوعا متى ما تعرض من أي زلم أو أي أخطاء من حق قرين مثيري أو حق قرين مثيري يوصن التاغية يعني تجد فيه ال beginning the war in Darfur بداية الحرب في Darfur ممكن بداية الحرب في Darfur طول في عمل في أحد الجنرال النميري وأحد الجنرالات الكبيرة أقل في 186 ولكن كانت هي الحرب بشكلية ممكن غير كلية أو هي كانت إنه جزء عن أسعار المهدي أول من صلح بعيد أحيو بركور في أحد هو كان رئيس فترة دولة سودانية 86 وقام ممكن أمكن الإطاعات العربية بركور مقابل تحميش أو إدعاف المجموعات الفرنسية في Darfur السياسة استخدموا ممكن الصادق المهدي هي كانت بداية تنفيذ تجمع المشروع تجمع أو مشروع تجمع العربي Darfur الحرب الثانية بدأت Darfur كل عام وهي ممكن تعهد وقال في عام 2003 في أحد جنرال عمر بشير كانت بداية الحرب وهي حرب قائم على أساس وجه المنفري دولة مدينة ضد السلطان خاصة السلطان قبل بداية الحرب قام عمر بشير تنفيذا تجمع العربي تصليح جبائل العربية Darfur ضد جبائل الجنوبية ارتكب في 2003 إدارة جماعية وتجهير الإرقي وتحذير القصد اقتصاد الحرب بداية الاقتصاد تعرض له اقتصابات اقتصاب عموما إدارة جماعية تعرض عدد النتائج الحرب عموما وفقا الإحصائية حقوق الإنسان ومنظمات حقوق الإنسان في عام 1000 إدارة جماعية تمت Darfur تم قتل حوالي 100,000 مدني في Darfur تم تحذير أكثر من ربع السكان كلي كليا من القبائل إلى أسرات اللجوء ونزوح داخل السودان الآليات اللي استخدموا تشير حرب في Darfur عبر مختلف الآليات أو أنواع هي واحدة من الآليات في اختصاص تعرض Darfur نساء الآليات أكثر من 100,000 أو 300,000 وعرض امرأة في Darfur استخدم بشير الحربي حرب استخدام البشير الحرب في Darfur هي تنفيذا بين تجمع العرب بشرو تجمع العرب الميليشيات اللي استخدم البشير هي ممكن الميليشيات تكون من القبائل العربية وافدة من دول الجوار كاميرون نيجر وأفريقيا الوسطى والملكيات القبائل العربية من
ليه ميليشيات دي ذات استخدمت كثير لانه هي ممكن حاربت ضد او شنو استخدام او في ضد شنو قبائل دول ممكن ما طمع في دارفور ولا زال ممكن حركة عبادة جماعية مستمرة حتى بعد ما تصير في 2018 لأنه الحكومة الموجودة أو حكومة جاءت مع بعض بصير باعتبار في لجنة أمنية صعبة بصير لأنه نبي وهو قائد عام أحد بصير عندك برهان هو أيضا هو كان مسؤول من إسرائيل وتسمح للميليشيات في دارفور عموما في أحد بشير وهو كان موجود في منطقة دارفور. إذا بعد سقوط البشير مجموعات جاءت طلبت حكم بالضبط الجنرالات الموجودة في جناح الحرب أو طيب جنرالات الحرب ولا زال ممكن السكان في دارفور يتعرض حتى بعد التكتير يتعرض لأخبار الجنسية التكتير القصي حتى من الكرات النموذج حدث بعد سنين تقريبا قتل اكثر من 200 مواطن في جريدة ايضا مجازر تمت تريندا ومناطق مختلفه جدا في دارفور في كل الولايات ولا زال اختصاب مره بمؤدل ايوب كان تقارير تمام هو الانسان يومين أكثر من يتعرض أكثر من 200 إبداع عموما ولا زال حركة تستمر في دارفور. Now going forward to the very last questions here is so what are the prospects for solutions to war and peace in Darfur? What are the expectations for that? آفاق الحلول ووقف حرب دارفور خلال السلام هي مرتبطة بالتغيير الجذري الكلي البنية التحتية للدولة السودانية لأنه حرب دارفور السبب الرئيسي الأساسي هو دولة مصر هو السبب حرب دارفور زور الأزمة الدولة السودانية أي مجموعات جاءت استلمت وحكم بعد قامت بالتوقيت حد تعرفتها حقيقي في مجموعات استلمت السلطة وعاد حياة المجموعات قائمة على وسط الثقافة العربية الإسلامية وسط الثقافة العربية عبر السلطة يتم إقطاع القطاعات الجندية ومعرفة قوتي والمجموعات ضد الجنود في عموما على كل الأنحاء السودان الحل الوحيد لإحلال السلام أو آفاق الحلول يجري حرب دارفور والسودان عموما هي مرتبط أنا قلت لك إنه مرتبط بتغيير كلي وشامل في الدنيا بتاعت الدولة مخاطبة جذور أزمة دولة مخاطبة جذور أزمة الدولة السودانية لأنه مستعد لماذا استمرار الحروب أو عدم استمرار السياسة مع السودان أكثر من 60 عام؟ الدولة السودانية تأسيسي وهي قائمة على أسس قاطعة لأن القرآن جاءت السلام والسلام جاءت السلام والسلام والسلام هي أجزاء السلطة الملكية للقرآن ذات الثقافة العربية الإسلامية ثقافة عربية مجموعات دي ذاتها هي تكون ممارسة أنفي في مجموعات معينة كان أنفي بعد كان أنفي مباشرة وغير مباشرة أو إن كان أنفي المعالجة الأزمة بتاعت الدولة السودانية هي مرتبطة بأزمة بتاعت قوية لأن الدولة السودانية منذ بعد الحروب المستمرة فقط تريد أنه قوية عربية المحطة الحقيقية أو مشكلة أساسية لأن فرض الهوية العربية الإسلامية أسراً المجموعات الجندية هي أدت مثل أزمة عموماً
المسألة الثانية الجزيرة الأيمن الموجودة في السودان اختلال التوازن في التنمية النفسي هي تم تحديد ساعات معينة لدكتور أو أقاليم و هذا الأقاليم تم إلى الأقاليم لا زال يتعرف لمسألة التنمية غير متوازنة أعطاك الحلول الحل الممكن يحتم الدولة السودانية لأنه هي مرتبطة ذاتها في مسألة بتاعت يعني تعريف الدولة السودانية على أسس جديدة عشان نعرف الدولة أسس جديدة أنه محتاجين أنه نغير في وحدة قوية وحدة قوية الليلة موجودة في السودان هي وحدة قصة تأسس رقبة تامر وليس بالرقبة الأزمة الكلية حل الأزمة الموجودة في الدارفور في وقت الحرب هي بالضرورة محتاجين إعادة تعريف الدولة السودانية حتى التحول الديمقراطي ثم بعد التحول الديمقراطي خلال السلام العام دام قائم ثم عالجة ده ممكن يودي مثلا عالجة حرب في الدارفور معالجة الحرب في الدارفور أيضا يحصل في السلام ضرورة يحصل عضالة انتقالية محاكمة الذين يرتكبوا عبادة جماعية تذكير الإرقي المحاكم الدولية إن كان محكمة أو عدالة الترد المستوطنين الجدد المستوطنين الليلة استوطن عاليا في أراضي أو حواسير السكان الأردنيين تم تحجيرهم في 2003 جاءت مستوطنين صوتنا في أراضي المجموعات تم تحجير ضد من طرف يونيك نزع النزع استيلاء ميليشيات من ميليشيات الجنوب واحدة من الممكن الحلول الأزمة في دارفور إعادة التعريف المؤسسة العسكرية وفقا أسس أو تأسيس جيش قومي وإحداث عقيدة قتالية حماية المواطن جديد الدولة وإحداث المواطن ممكن ودي ممكن او اعتراف الاشياء الطالب مستحقن اعتراف المسلمين المسلمين او الاعتراف التاريخي اراضي او حواكير قابلة ده ممكن ودي له على السلام عموما في دارفور وعلى انا بفتكر انه كان تحصل لك تحول ذات عموما مثلا حرام طيب فهم يعني يجب يجيب الفادق إذن فرق ما يجب يمكن تحصل فرق تحول الفادق الحل الثاني إذا استمرت الدولة نفس الشيء الثمار الجد المقعد أيها هتكون ممكن الدولة قابلة أنه لا كمان أن النبي هذا الشيء في المقصية Thank you, Elias. Shukran. Thank you very, very much for explaining all of the things that we need to know and hear about what's going on in the Darfur region. Last questions I usually ask everyone that come onto this show is what inspiration would you like to tell those that are watching or that you want to share with the world? What would you like to say to them? This is your inspiration. Yes. هي أنا شاكر جدا كنت معكم أتمنى كنت أرضاكم كل فينا العربين أنا أفريقا أعتقد بكثير جميل كلنا بارك أكيد Thank you. That was wonderful.
Again, thank you for joining us today again on our sharing our stories with the world. And we are very glad to have someone representing over there in North Sudan in the Darfur region. So we appreciate you, and may God continue to give you the tools that you need to be a huge support and a humanitarian to the region people of the Darfur. And may God give you all the protectors and the guidance that you need as well. All right, anything you'd like to say before we close out? No. Okay. I'm just trying to, yeah, okay. Kalas, yeah? Yeah. All right. Okay. Have a good night, everyone.